ассалому алейкум бинандаҳои гиромӣ. барномаи иттилоотии ахбору мустақиман аз студияи марказии телевизиони тоҷикистон манзуратон мегардонем. дар студия бо шумо ҳамрази абдулмаҷид. 11 декабр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати анҷоми сафари корӣ вориди шаҳри Ашқободи Туркманистон шуданд. 11 декабр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо сафари корӣ вориди шаҳри Ашқободи Туркманистон шуданд. дар саҳн ва толори фурудгоҳи байналмилалии Ашқобод президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмонро раиси халқ маслиҳатии Туркманистон муҳтарам Гурбангулӣ Бердимухаммедов ва дигар шахсони расмӣ гарму самимӣ истиқбол гирифтанд. ضمن این سفر سرور دولت محترم امامعلی رحمان در فوروم بین المللی صلح و اعتماد اشتراک می نماید. یازدهم دکبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در حاشیه فوروم صلح و اعتماد در شهر اشخاباد با پرزیدنت ترکمنستان سردار بردیمخمدوف ملاقات نمودند. در ملاقات یک زمره مسائل وابسته به تحکیم و گسترش منبعده همکاری گوناگون جنبه دو کشور بررسی شد. سرور دولت ما محترم امامعلی رحمان تاکید داشتند که تاجیکستان جانبداری در روحیه شریکی استراتژی رشد دادن همکاری با ترکمنستان می باشد. توجه زیاد به تقویت همکاری تجارتی و اقتصادی و سرمایه‌گذاری، گسترش رابطه ها در ساحه های نقلیات، انرژتیک، صنعت، کشاورزی و دیگر سمت ها ظاهر گردید. علاقمندی هر دو کشور به گسترش رابطه های فرهنگی و بشری تاکید گردید. در جریان صحبت همچنین مسئله های همکاری در دایره سازمان های منطقوی و جهانی مورد نظر جانب ها قرار داشتند. 12 دکبر президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар шаҳри Ашхободи Туркманистон дар форуми байналмилалии сулҳ ва эътимод ки дар доираи соли байналмилалии сулҳ ва эътимод 2025 баргузор гардид иштирок ва суханронӣ намуданд. 12 декабр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон در شهر اشخاباد ترکمنستان در فوروم بین المللی صلح و اعتماد که در دایره سال بین المللی صلح و اعتماد 2025 برگزار می گردد اشتراک و سخنرانی نمودند. در آغاز سخن سرور دولت ما بر رهبریت ترکمنستان و سازمان ملل متحد برای راهاندازی این همایش بین المللی مهم عرض سپاس نموده مردم ترکمنستان را با 30 سالگی بی‌طرفی دائمی کشور تبریک و تهنیت گفتند. محترم امامعلی رحمان ضمن سخنرانی از روبروشوی جامعه جهانی با رقابت پیچیده گئوسیاسی و ضعیف شدن معیارهای حقوقی بین المللی یادآور شده. اظهار نمودند که بالاروی تهدید و خطرهای جهانی معاصر باعث کاهش سرعت پیشرفت اقتصادی و اجتماعی می‌گردد. تأکید گردید که صلح و اعتماد در پیشبرد مناسبت‌های بین المللی، کاهش دادن تهدید و خطرها، مهیاسازی شرایط مناسب برای همکاری و رشد استوار در عرصه جهانی نقش مهمترین می‌بازند. بندشه محترم امامعلی رحمان صلح و اعتماد امکان می‌دهند که مشکلات پیچیده جهان امروزه در فضای همدیگرفهمی و مسئولیت مشترک حل خود را پیدا نماید. در این رابطه تاکید گردید که پیامدهای ناخوش خطرهای اکولوژی به مثل تغییریابی اقلیم، آبشوی با سرعت پیریخ‌ها، آلوده‌شوی محیط زیست و دیگر مشکلات نیز تدبیرهای مشترک و همبسته جامعه جهانی را طلب می‌نماید. سرور دولت ما محترم امامعلی رحمان از روندهای جهانی دوشنبه دایر به آب و مقاومت با تروریسم یادآور شده. تاکید داشتند که تاجیکستان در حل مشکلات گلوبالی پیوسته سهم مناسب خود را می‌گذارد. محترم امامعلی رحمان اصرار داشتند که تاجیکستان از همه تشبس‌ها دایر به تحکیم صلح و امانی در جهان
پیوسته پشتیبانی می‌نماید. در این رابطه از پیشنهاد پارساله تاجیکستان به سازمان ملل متحد دایر به اعلان نمودن 10 ساله تحکیم صلح در جهان برای نسل‌های آینده بار دیگر یادآوری کرده شد. در خلاصه سخن سرور دولت ما محترم امامعلی رحمان تنتنه صلح را گرو تأمین عدالت، برابری، احترام حقوق و آزادی‌های انسان نامیده اظهار داشتند که جامعه جهانی به این ارزش والا باید با تکیه به اعتماد، گفتگو و همکاری مناسبت احتیاطکارانه داشته باشد. تأکید گردید که تاجیکستان من بعد نیز آماده است با استفاده از عنعنه‌های مقبول دیپلماتی، گفتگوی وسیع سازنده و دیگر واسطه‌های صلح‌آمیز در تأمین امن و ثبات و رشد استوار سهم نمایان خود را گذارد. پس از اشتراک در فورم صلح و اعتماد در شهر اشخاباد، پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان از ترکمنستان به وطن برگشتند. بینندگان گرامی، برنامه اطلاعاتی اخبار رو ادامه می‌دهیم. 15 دکبر ساعت 10 در شهر دوشنبه اجلاسیه چهارم مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان دعوت هفتم برگزار می‌گردد. اعضای مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان 14 دکبر سال 2025 از ساعت 9 تا ساعت 17 و 15 دکبر سال 2025 از ساعت 8 تا 9 در شعبه تشکیلی دستگاه مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان به قید گرفته می‌شوند. تلفن ها 221 98 35 223 19 48. ادامه برنامه. در حاشیه روز بین المللی مبارزه با کروپسیا جهت تحکیم بخشیدن همکاری با نمایندگان بخش خصوصی، دستگیری صاحبکاری و بهتر نمودن فضای سرمایه‌گذاری در مهمانخانه کروون پلازا شهر دوشنبه فورم بین المللی تحت عنوان مقاومت با کروپسیا در ساحه تجارت دایر گردید. گزارش در این خصوص. مقاومت با کروپسیا در ساحه تجارت تحت همین عنوان 12 دکبر در شهر دوشنبه فورم بین المللی با ابتکار اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسیا جمهوری تاجیکستان برگزار گردید. در این همایش سطح بین المللی نمایندگان نهادهای دولتی، بخش خصوصی، تشکیلات‌های بین المللی و دولت‌های خارجی اشتراک نمودند. هدف از برگزاری فورم بین المللی تحت عنوان مقاومت با کروپسیا در ساحه تجارت جلب توجه جامعه به مسائل مقاومت با کروپسیا در بخش خصوصی، نقش آن در مبارزه با این ظاهرات منفی، بررسی مسئله‌های مهم ساحه، معین کردن راه‌های معاصر اداره‌کنی کارپوراتیوی، تامین شفافیت و پاک‌طینتی در تجارت، اینچنین تبادل تجربه معاصر و پیشقدم در این سمت ارزیابی گردید. در فورم بین المللی معاون یکم سروزیر جمهوری تاجیکستان حاکم خالقزاده، مسئولان و نمایندگان وزارت و اداره‌های سمت اقتصادی، مقامات حفظ حقوق و سودی، دایره وسیع صاحبکاران، جامعه شهروندی، تشکیلات بین المللی، آموزگاران مؤسسه‌های تحصیلات عالی کسبی، سفارت‌های کشورهای خارجی در تاجیکستان و مقامات ضد کروپسیونی دولت‌های قرقیزستان، آذربایجان، فدراسیای روسیه و ازبکستان اشتراک نمودند. هدف برگزاری فورم بین المللی این تقویت بخشیدن چاره جهت مقاومت با کروپسیا در ساحه تجارت، بررسی مشکلات‌های جای داشته و راه‌های حل آن، آموزشی و راه‌اندازی اصول‌های معاصر اداره‌کنی کارپوراتیوی باشد. از طرف دیگر این به طور وسیع معرفی تجربه و دستاوردهای جمهوری تاجیکستان در سمت مقاومت با کروپسیا می باشد. اطمینان داریم که نتیجه فورم برای جلب بیشتر بخش خصوصی در مقاومت دست جمعانه با کروپسیا زمینه مساعد گذاشته، آن به رشد منظم فعالیت، تامین محیط شفاف و پاکیزه در تجارت و پیشگیری کروپسیا مساعدت خواهد کرد. همایش سطح بلند در 5 بخش، سیاست دولتی ضد کروپسیونی در تامین امنیت اقتصادی و دستگیری صاحبکاری، پاکوجدانی و اداره‌کنی کارپوراتیوی در تجارت، تجربه ملی، مقاومت با کروپسیا با استفاده از تکنولوژی رقمی و امکانیت‌های ذهن صنعی، تجربه بین المللی مقاومت با کروپسیا در ساحه تجارت و نقش سازمان‌های بین المللی
المللی در این سمت معرفی لایحه نقشه جوربینی‌های عملی‌سازی استراتژی دولتی مقاومت به کورپسیا در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 مرحله دوم سالهای 2026-2030 برگزار گردید. یکی از سی‌هایی که در کار فورم پیش بینی شده است این مقاومت به کورپسیا در ساحه تجارت، تجربه بین المللی و نقش تشکیلات‌های بین المللی در این سمت میباشد. در سی‌های مذکور نمایندگان از مقامات‌های ضد کورپسیونی جمهوری‌های آذربایجان، قرقیزستان، فدراسیای روسیه، ازبکستان، بلاروسیا، قزاقستان شرکت ورزیده. آنها وابسته به تجربه معاصر خود در سمت مقاومت به کورپسیا در ساحه تجارت ابراز اندیشه نموده. در چوربینی همچنین نمایندگان جامعه شهروندی، تشکیلات و کارشناسان بین المللی زیاده از 40 دولت دنیا طریق آنلاین اشتراک داشتند. فروم بین المللی مقاومت به کورپسیا در ساحه تجارت شرایط سازگار را برای نمایندگان بخش خصوصی، ساختارهای دولتی، شریکان رشد و مهمانان خارجی جهت بررسی و مبادله افکار دایر به مسائل مقاومت به کورپسیا در ساحه تجارت، راه‌های حل مشکلات جای داشته و دیگر مسئله‌های مبرم فراهم آورد. همزمان در کار فروم لایحه کودکس اداره‌کنی کارپوراتیوی و نقشه چاره‌بینی‌های عملی‌سازی استراتژی دولتی مقاومت به کورپسیا در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 مرحله دوم سالهای 2026-2030 معرفی گردید. سندهای معیاری مذکور برای تقویت بخشیدن روند مقاومت به کورپسیا از جمله در بخش خصوصی توسط جاری نمودن مکانیزم اداره‌کنی کارپوراتیوی، برطرف نمودن عامل‌های کورپسیونی با استفاده از تکنولوژی اطلاعاتی و ذهن صنعی مساعدت نموده در مجموع جهت پست کردن شدت کورپسیا در ساحه‌های مختلف تاثیر عمیق خواهد رساند. از نتیجه کار فروم با در نظر داشت توصیه و پیشنهادهای اشتراکچیان سند توصیوی بیانیه قبول کرده شد. Сегодняшний форум, он, я думаю, является важным шагом в привлечении внимания бизнес-сообщества к проблематике коррупции. И стоит подчеркнуть, что борьба с коррупцией это не является проблемой только государственного сектора. Это требует подхода всего общества, и гражданского общества, и бизнес-сообщества, и, конечно же, государственного сектора. فروم بین المللی مقاومت به کورپسیا در ساحه تجارت در سطح بلند تشکیلی دایر شد و نتیجه های آن جهتی در عرصه بین المللی معرفی نمودن اقدام های پیوسته حکومت جمهوری تاجیکستان در سمت مقاومت به کورپسیا مساعدت خواهد نمود. ساکنان نوحه شهر نو با شکرگزاری از دوران صاحب استقلالی کشور پی اجرای اقدام‌های عمل‌های شایسته قرار گرفته برای آبادی و پیشرفت دیار خویش سهم ارزنده می‌گذارند. از اجرای اقدام‌های سازندگی در نوحه شهر نو همکاران ما گزارش می‌دهند. در دوره 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان ساکنان ناحیه شهر نو به کارهای سازندگی و بنیادکاری دست میزنند. این نوبت اهل دهه قهرمان جماعت دهاتی سبوی ناحیه تصمیم گرفتند که 3 کیلومتر راه ماشینگرد دههشان را با صفت بلند منفرش نمایند. در عملی شوی این اقدام سهم صاحبکاران و ساکنان دهه مذکور نظررس میباشد. باید گفت که سالهای زیاد راهی مذکور تعمیر طلب گردیده به روایی واسطه نقلیات مشکل‌های گوناگون را به میان می‌آورد. اکنون بعد منفرش گردیدن راه مشکل‌ها برطرف خواهند شد. طبق اطلاع مسئولین جماعت دهاتی سبا امروزها در 9 محله جماعت چنین کارهای سازندگی و آبادانی با مرام ادامه داشته ساکنان با روحیه بلند و با افتخار ملی پی آبادکاری قرار دارند. امروز در حدود جماعت دهاتی سبا این سیومین دهه می شود که اسفالت به پورگی اسفالت پوش کرده شدیم. امروز در دهه قهرمان اقدام گرفتن اهل جماعتچی دهه که با مساحتی قریب 3 کیلومتر اسفالت پوش نمایند. واقعا هم رشد و ترقیات کشور از آبادی و پیشرفت محل سرچشمه میگیرد. با این مقصد امروزها ساکنان زحمت پیشه و آبادگر با عزم و اراده قوی پی اجرای اقدام و عملهای شایسته قرار دارند. در مجموع ساکنان ناحیه شهر نو عزم دارند که جشن مقدس و تاریخی 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان را با نشان دهنده های بلند مهنتی استقبال بگیرند.
кишти асосии картошка дар ноҳияи вахш ҳамчун намунаи равшании заминистифодабарии самаранок ва заҳмати содиқонаи сокинон арзёбӣ шуда, ҳадаф таъмини талаботи бозори истеъмолӣ ва сам гузоштан дар таъмини амнияти озуқаворӣ мебошад. исмоили соҳибназариён гузориш медиҳад. дар ноҳияи вахш кишти асосии картошка дар бахшҳои аҳолӣ ва ҷамъиятӣ идома дошта, ин раванд бо истифода аз техникаи соҳа ва усулҳои анъанавии деҳқонӣ сурат мегирад. тибқи ҷадвали кишт имсол дар ноҳия беш аз 370 гектар барои кишт ва парвариши ин зироати серистеъмол пешбинӣ шудааст. кишти картошка асосан дар заминҳои аз ҳосил холӣ гашта ва мувофиқи тавсияи мутахассисони соҳа амалӣ гардида истодааст. картошкаи тухмии хушсифат оварда дар майдони 1 гектар кишти картошка гузаронида истодаем. мехоҳем ки ҳосили дилхоҳ ба даст биёрем. тавре мутахассисони раёсати кишоварзӣ иброз менамоянд, сокинони ноҳияи вахш ҳамасола аз кишти асосӣ ва такрории картошка ҳосили баланду хушсифат ба даст оварда, на танҳо эҳтиёҷоти хонадони худро таъмин менамоянд, балки ҳиссаи арзандаашонро дар ғанигардонии бозор мегузоранд. аз ҳамин фурсати муносиб истифода бурда, ҳамчун кишгардон дар заминҳое ки аз кишти пахта озод шудагӣ мардум ана картошка, пиёз кишт намуда шуданд. дар аксарияти хоҷагие ки зиёда аз 1 гектар кишти картошка мегузаронанд, мо аз техникаи картошкапошаки агролизинги ноҳия истифода бурдем. байни ҳамин 10-12 рӯзда ҳам аз уҳдаи иҷрои кишти картошка, ҳам аз уҳдаи кишти пиёз бо сарбаландӣ бояд бироем. ба гуфтаи мутахассисон дар ноҳияи вахш фарҳанги самараноки заминистифодабарӣ рушд ёфтааст. аксари хоҷагиҳо бо ҳисси баланди масъулият ҳар қитъа замини дар ихтиёр доштаашонро ҳадафмандона истифода бурда, дар давоми сол аз як қитъа то 3 маротиба ҳосил мегиранд. ин таҷрибаи судманд ба анъанаи нек ва намунавии мардуми заҳматкаши ноҳияи вахш табдил ёфтааст. дастовардҳои солҳои охир нишон медиҳад ки кишти босамар ва истифодаи оқилонаи замин метавонад кафолати устувории амнияти озуқавории ҳар як оила ва тамоми кишвар бошад. аз ин рӯ ҷараёни кишти асосии картошка на танҳо як кори хоҷагидорӣ, балки иқдоми масъулиятнок дар роҳи таъмини фаровонии сабати истеъмолии мардум маҳсуб меёбад. имрӯзо кишоварзони вилояти суғ дар баробари таъмини талаботи ҳаррӯзаи бозор раванди захира намудани маҳсулоти кишоварзиро дар амбору сардхонаҳо тақвият мебахшанд. дар вилоят барои захираи маҳсулоти кишоварзӣ 50 сардхонаи замонавӣ, бештар аз 100 амбори калон ва ба миқдори зиёд амборҳои хоҷагиҳои деҳқониву шахсони алоҳида истифода мешаванд. дар ин хусус ҳамкорони мо маълумоти бештар доранд. кишоварзони вилояти суғд ки бо мақсади таъмини амнияти озуқаворӣ ва фаровонии бозори дохилии заминро самараноку оқилона истифода мебаранд, ҳамасола ҳаҷми истеҳсоли маҳсулоти кишоварзиро зиёд менамоянд. дар давоми 10 моҳи соли равон деҳқонони вилоят 364 000 тонна ғалладонагӣ, 743 600 тонна картошка, 651 500 тонна сабзавот, 161 800 тонна полезӣ ва 261 100 тонна мева истеҳсол намуда, ҳамчун таъминкунандагони бозори дохилӣ бо маҳсулоти тару тозаи кишоварзӣ дар рушди иқтисоди миллӣ саҳми назаррас мегузоранд. бо таваҷҷӯҳ ба таъкидҳои доимии роҳбари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон оид ба захираи молу маҳсулот барои давраҳои минбаъда, хоҷагидорони вилояти суғд асосан аз имконияту иқтидорҳои амбору сардхонаҳои замонавӣ ки таи солҳои охир бунёди онҳо вусъат ёфтааст, васеъ истифода мебаранд ва аз ин ҳисоб бозори истеъмолиро дар фаслҳои зимистону баҳор бо маҳсулоти тару тозаи кишоварзӣ таъмин менамоянд. ҳамасола дар амбору сардхонаҳои шаҳру ноҳияҳои вилоят дар ҳаҷми зарурӣ маҳсулоти кишоварзӣ захира карда мешавад. иқдоми мазкур имкон медиҳад ки самари меҳнати деҳқонон дар амбору сардхонаҳо беталаф нигоҳ дошта шавад. ҳамзамон дар ҳолати афзоиши талабот, асосан фаслҳои зимистону баҳор ки маҳсулот барои фурӯш ба бозор бароварда мешавад, арзиши он мӯътадил хоҳад буд. дар вилояти суғд барои захираи маҳсулот 50 сардхонаи замонавӣ, бештар аз 100 анбори калон ва ба миқдори зиёд амборҳои хоҷагиҳои деҳқонию шахсони алоҳида истифода мешаванд. ҳоло дар ин амбору сардхонаҳо дар ҳаҷми зарурӣ пиёз, картошка, сабзӣ, ангур, хурмо, биҳӣ, себ, анор ва дигар намуди маҳсулоти кишоварзӣ захира карда шудааст.
дар ҳолати афзоиши талабот маҳсулоти захирашуда ба фурӯш бароварда мешавад. боғи миллии ваҳдат ки яке аз калонтарин хоҷагиҳои кишоварзии вилоят ба ҳисоб меравад, дорои 2 сардхонаи замонавӣ мебошад. асосан дар инҷо себ ва картошка захира карда шудааст ки дар фасли зимистон ба марҳила ба марҳила ба бозори дохилӣ бароварда мешавад. хунҷоиши сардхонаи боғи миллии ваҳдат зиёда аз 1500 тонна мебошад. дар ноҳияҳои айнӣ кӯҳистони мастчоҳ, деваштиш ва шаҳристон бошад, дар баробари сардхонаҳои замонавӣ барои нигаҳдории картошка ва дигар намуди маҳсулоти кишоварзӣ анборҳои зеризаминӣ истифода мешаванд. ба гуфти мутахассисон дар ин гуна анборҳо таркибу сифати табиӣ ва намуди маҳсулот хуб нигоҳ дошта шуда, дар чунин шароит нигоҳ доштани он хароҷоти зиёдатиро аз байн мебарад. ин сол дар 5 гектар картошка кишт кардем ки як ҳосили на зиёда аз 150 тонн картошка ҷамъоварӣ кардем. як қисми ҳамин ҷамъоварӣ кардагӣ мо бозори дохилӣ пешниҳод кардем. дар анборҳо зиёда аз 100 тонн ҳозир картошка дорем. картошкаи хушсифат бо ғайр аз вак тухмиш аст. ҳамин захираро давра ба давра ба бозор пешниҳод мекунем. имрӯзҳо дар шаҳру ноҳияҳои вилояти суғд як қатор иқдомҳои соҳибкорон ва татбиқи лоиҳаҳо оид ба бунёди сардхонаҳои замонавӣ амалӣ мешаванд ки нигаҳдории ҳаҷми калони маҳсулотро пешбинӣ менамоянд. абдуваҳоби абдусаттор, Илёс Бобоҷон, вилояти суғд, ахбор. бинандагони гиромӣ, барномаи иттилоотии ахбор дар ҳамин ҷо ба поён мерасад. саодатманду сарбаланд бошед.